اسين ٻئي پاسي اوهان کي ٻڌائيندا هلون افسوسناڪ خبر آهي ته ڪنري جي ڳوٺ غلام رسول نارائڻ ۾ ڀيڻ جي عزت بچائڻ دوران جوابدار هٿان مارجي ويل پورهيت جا مک قاتل هن وقت تائين به گرفتار نه ٿي سگهيا آهن. بلڪل ناظرين وڏي وزير پاران آء جي سنڌ کي پورهيت جي مک قاتلن محسن آرائين ۽ پنجاب واسي بابر آرائين کي ترت گرفتار ڪرڻ جي هدايت ڪئي آهي. اپڊيٽ ڪيون پيا، ڪنري مان ڳوٺ غلام رسول آرائين ۾ ڀيڻ جي عزت بچائڻ دوران جوابدارن هٿان مارجي ويل پورهيت جا مک قاتل گرفتار نه ٿي سگهيا آهن، وڏي وزير پاران آء جي سنڌ کي پورهيت جي قاتلن محسن آرائين ۽ پنجاب واسي بابر آرائين کي ترت گرفتار ڪرڻ جي هدايت ڪئي وئي آهي. تفصيل معلوم ڪنداسين ڪنري مان جاويد قادري کان جي جاويد اپڊيٽ ڪجو. جي ڪنري لڳ ڳوٺ غلام رسول آرائين ۾ ڏيڍ هفتو اڳ ڀيڻ جي لڄ بچائيندي قتل ٿيل پورهيت نوجوان ڀيرو ڪولهي واقعي جي جوابدارن جي ترت گرفتاري لاء وڏي وزير سيد مراد علي شاهه آء جي سنڌ کي سخت هدايتون جاري ڪري ڇڏيون آهن. وڏي وزير پاران آء جي سنڌ کي ليٽر لکي ڪيس رهيل ٻن جوابدارن محسن آرائين ۽ پنجاب واسي بابر راجپوت کي جلد گرفتار ڪري وارثن سان انصاف ڪرڻ جي هدايت ۽ خاص معاون ويرجي ڪولهي کي ڪنڊري پهچي واقعي جي تفصيل ڄاڻ وٺڻ بعد وارثن جون شڪايتون ٻڌي رپورٽ ڏني جنهن تي وزير صحت واقعي جو نوٽيس وٺي انهن کي جلد گرفتاري جو حڪم ڏنو. ٺيڪ آهي جاويد وڏي مھرباني اوھان جي تفصيل کان آگاھ ڪرڻ لاء.